يقول معلمي إنها تكلف 500,000 دينار. تمام، اشتغل وما لك علاقة، الحساب كله يم أمي، هي تدفع لك. أمك بالأول خليها تدفع الدين اللي عليه، سحره بالدين هم ينراد. وأسفاه على من غرته الدنيا الفانية واستبدلها بنعيم الآخرة الباقية. لعد انت متفكر بنعيم الآخرة الباقية، شوف صبتني قصب 500,000. أنا أحب الدنيا الفانية. الآن اسكتي هنيهة حتى يخاطبني معلمي من أجل الخلطة الخاصة بزوجك. خلطة؟ أنا ما أريد أبيض وجهه، أنا أريد يطيعني، شنو خلطة؟ اعلمي يا ابنة سعدية، الآن جاءتني الوصفة.